بسم اللہ الرحمن الرحیم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 87 وموضوع درسنا أيام الأسبوع. أيام الأسبوع یعنی ہفتے کے دن. پورے ہفتے میں کتنے دن ہوتے ہیں اور اس کے کیا کیا نام ہیں. فتعالوا ندرس اولا ایام الاسبوع واسماءها ثم نطبقها التطبيق العملي. يعني التطبيق معناه نستعمل هذه الأسماء في الجمل ونتدرب. التدريب نتدرب على هذه الأسماء في الجمل وفي الكلام. فتعالوا نستفيد. بسم الله الرحمن الرحیم. ایام الاسبوع. ایام الاسبوع 7، ہفتے میں 7 دن ہوتے ہیں. ایام الاسبوع 7 وہی السبت ہفتہ، والاحد اتوار، والاثنین پیر، والثلاثاء منگل، والاربعاء بدھ، والخمیس جمعرات، والجمعہ جمعہ. فهذه أيام الأسبوع. فتعالوا نبدأ بالتطبيقات. كيف نطبق، كيف نستعمل، كيف نستخدم في الجملة. فعندنا الجملة الأولى: في أي يوم تسافر. في أي يوم تسافر. هناك أيام الأسبوع 7. أيام الأسبوع 7. ففي أي يوم تسافر، آپ سفر کریں گے. فقال سأسافر إن شاء الله يوم الخميس. يوم الخميس جمعرات کو میں سفر کروں گا انشاءاللہ. ثم من أي يوم تبتدئ عطلة العيد. من أي يوم کس دن سے. من أي يوم کس دن سے عید کی چھٹیاں شروع ہوں گی. تبتدئ عطلة العيد أخبرني من فضلك. فقال تبتدئ عطلة العيد. طیب. او تشرع عطلة العید شروع ہوتے ہیں چھٹیاں عید کی من یوم الاحد اتوار کے دن سے انشاءاللہ. ثم متى يرجع أبوك من السفر. متى يعود أبوك من السفر. فالجواب سوف يرجع إن شاء الله يوم الأربعاء. بدھ والے دن وہ لوٹیں گے اور پہنچیں گے. ما هو اليوم المتوقع لحلول شهر رمضان. کون سا دن ہے جو متوقع ہے کہ اس میں رمضان ہوگا یا رمضان کا چاند نظر آئے گا. حلول. حلول بمعنی وقوع. وقوع شہر رمضان کہ رمضان کا مہینہ واقع ہو جائے، شروع ہو جائے اس دن. فما هو اليوم المتوقع. وہ کون سا دن ہے 7 دنوں میں سے جس میں رمضان کا مہینہ متوقع ہے. فقال اليوم المتوقع لحضور شہر رمضان هو الثلاثاء القادم. آئندہ منگل یعنی اس منگل کو نہیں آنے والے، اس کے بعد والا. القادم الآتی، والقادم بمعنى المقبل كما درسنا سابقا. ثم متى تبدأ الاختبارات. اختبارات اور ایگزام کب شروع ہوں گے، امتحانات کب شروع ہوں گے. متى تبدأ الاختبارات في أي يوم. فها هنا قال سوف تبدأ الاختبارات في يوم السبت. يوم السبت تعرفون هفتة. تبدأ الاختبارات وتشرع وتبتدئ يوم السبت. في أية ليلة حفلة زفاف خالك. في أية ليلة کس رات میں. في أية ليلة حفلة. حفلة معنى نحن قلنا پروگرام، وكذلك نقول يعني حفلة بمعنى اجتماع، احتفال، اجتماع. متى في أية ليلة حفلة زفاف خالك. آپ کے ماموں کا جو ولیمہ ہے اور جو شادی ہے وہ کس رات کو ہے. زفاف، لیلۃ الزفافی، ولیمے کی رات یا رخصتی کی رات. فقال خالق سیکون زفاف خالی. ہوگا، سیکون ہوگا یا ہوگا، زفاف خالی میرے ماموں کی شادی انشاءاللہ لیلۃ الجمعہ جمعہ کی رات. فی ای یوم تعطل مدرستکم. آپ کا مدرسہ
کس دن چھٹی دے گی؟ فی ای یوم تعطل مدرستکم، مدرستکم متى تعطل، متى تكون عاطلة، عاطلة یعنی لا دراسة فيها، لا دراسة فيها، والطلاب سوف يعودون إلى بيوتهم ويرجعون ويغادرون. فمتى ذلك؟ متى العطلة؟ فقال العطلة عندنا يوم الجمعة، أي من الجمعة القادمة أو من هذه الجمعة. ثم سؤال: في أي يوم يستأنف الدوام؟ في أي يوم؟ أنت قضيت العطلة، قضا يقضي گزارنا، أنت قضيت العطلة في بيتك 5 أيام أو أسبوعا كاملا. الآن مرة ثانية عندما تعود إلى المدرسة وتحضر في المدرسة، فهذا هو الاستئناف. استئناف یعنی دوسری مرتبہ میں شروع کرنا، استئناف کرنا یعنی دوبارہ سے شروع کرنا کسی بھی کام کو. مثلا انا قمت بالجری، انا جریت، جرا یجری، انا جریت میں دوڑا. ثم استأنفت الجریہ، ثم استأنفت، میں نے دوبارہ سے پھر دوڑنا شروع کیا. یعنی جریت کثیرا وکثیرا وکثیرا حتی تعبت، حتی تعبت یہاں تک کہ میں تھک گیا. فانتظرت قلیلا تو میں نے تھوڑا سا انتظار کیا. ثم استأنفت الجریہ. هل فہمت؟ یعنی فی الریاضہ ایکسرسائز میں فی الریاضتی یا وہ کرتے وقت انا جریت وجریت وجریت کثیرا جدا حتی تعبت تو میں تھک گیا. ثم انتظرت واسترحت، استراحہ، اخذت الراحہ، استرحت، استراح يستريح، استرحت قليلا، وبعد الاستراحة استأنفت الجري، پھر میں نے دوبارہ سے بھاگنا. هذا هو. فقال في أي يوم يستأنف الدوام مرة بعد العطلة، دوبارہ کب سے وہ شروع ہوگا پڑھائی. فقال سوف يستأنف الدوام يوم الاثنين، پیر والے دن. في أية ليلة مأدبة العشاء. طیب مأدبة العشاء یعنی دعوت کب ہے، یعنی جو رات والی دعوت ہے، رات والی یعنی ڈنر، رات والی دعوت کب ہے؟ فی ایت لیلۃ، کس رات کو ہے؟ فقال ستکون مأدبۃ العشاء، ستکون مأدبۃ العشاء لیلۃ الاحد، اتوار والے دن رات کی دعوت ہے. ثم السؤال العاشر: متى ستودع اباک فی المطار؟ متى ستودع، تودیع، تودیع معنی چھوڑنا کسی کو، ایئرپورٹ پر چھوڑنا یا اسٹیشن پہ چھوڑنا، اس کو چھوڑنے جانا. فہذا فہمنا. فمتى ستودع، تودیع کسی کو کہیں سفر کے لیے جاتے ہوئے چھوڑ دینا کہیں پہ. متى ستودع، ودع یودع اباک، اپنے والد صاحب کو، فی المطار ایئرپورٹ. سأودع ابی فی المطار، میں اپنے والد صاحب کو ایئرپورٹ چھوڑنے جاؤں گا. لیلۃ الاربعاء، بدھ والے دن. طيب سأودع ابی فی المطار لیلۃ الاربعاء. فی ای یوم ولد النبی علیہ الصلاۃ والسلام، کس دن، فی ای یوم کس دن نبی علیہ الصلاۃ والسلام کی پیدائش ہوئی، پرورش ہوئی. فالجواب ولد النبی، ولد، متى ولد کب پیدا ہوئے، متى ولدت آپ کب پیدا ہوئے، انا ولدت میں پیدا ہوں، ولدت. متى ولدت آپ کب پیدا ہوئے، انا ولدت فی سنہ کذا و کذا، فی قبل سنتین، او ولدت قبل 20 سنہ، 20 سال پہلے، او ولدت فی 2000 2000 میں، ولدت فی عام 2000. فقال ولد النبی صلی اللہ علیہ وسلم یوم الاثنین، پیر والے دن. فهذا الحوار مفيد جدا، فلو نحن أيضا نستعمل هذه الجمل في كلامنا. ثم أجب عن الأسئلة التالية الآتية الموجودة مستفيدا مستعينا من العبارات السالفة السابقة. فالسؤال: في أي يوم من أيام الأسبوع تعطل مدرستكم؟ فننظر في الحوار فوق ثم نكتب الجواب.
فی ای یوم تبدأ الاختبارات الشہریہ، ماہانہ جو اختبار اور امتحان ہوتا ہے کب شروع ہوگا؟ ما هو اليوم الذي تفضل فيه السفر، وہ کون سا دن ہے جس میں آپ سفر کو پسند کرتے ہو؟ تفضلو، آپ مفضل اور محبوب اور اچھا سمجھتے ہو سفر کو۔ فی ای یوم یستأنف الدوام بعد العطلہ، فی ای یوم من ایام الاسبوع ولدت، آپ پیدا ہوئے تھے، فی ای یوم ولدت۔ هذا الدرس يكفي اليوم، فنريد أن نراجع وندرس ونتكلم بالعربية. لا بد لنا من بيئة، البيئة بمعنى ماحول. إذا نتكلم بالعربية سنتعلم سريعا جدا. والسلام عليكم.